ان اولياء الله لا يعرفون، كما قال الشهيد الصدر حينما طلب منه جواب عن امتناعه في تقديم يده للتقبيل. اجى واحد قال للسيد الصدر: انت ليش ما تعطي ايدك واحد يبوسها؟ انت سيد ابن رسول الله، اريد نتقرب بك الى الله. ايش قال له؟ قال له: حبيبي اسمع، قد يجي واحد زبال يبوس ايدي ولكنه وليا من اولياء الله، فأين اذهب من الله؟ لا تستهزئ بواحد قد يملك اسرارا انت لا تعلم بها، مراجع لا يعلمون بها. اولياء الله موجودين في كل مكان وفي كل زمان. فالعباد الصالحين، اسمع قصة موسى والخضر شنو نستفيد من عنده؟ فالعباد الصالحين يعني نبي موجود ولكنه يوجد رجل أعلم منه. والخضر في زمانه يجوز كان ما حد يسلم عليه، ولكنه أعلم من نبي موجود. أقول لا.